درائیں گلیں راج، بلوچی درونت نمبر 5 ءَ ما شمارا اے گالانی بابت ءَ سرپدی دیں۔ مئے گوست ءِ درونت اش ایں، گوست ءِ درونت ءَ لازم دلگوش کنیت ءُ اے گالانی بابت ءَ سرپدی بزیریت۔ نودربرے جست، رنگال ءُ ستاگال ءِ دگری چے انت؟ اے دوئینانی چے فرق انت؟ اے دوئیں یک انت۔ ستا مینز تو یکے ستا کنئے، بلے ستا نبی، رنگ بی، پرچا کہ اچوش کہ بدیں مردم، گناہ کار، کوہنیں لوگ، اے بدیں چیز انت، ایشانی ستا نبیت۔ پمشکا ہمے واسطہ گڑا ما ایشاں رنگال گوشیں، جوانتریں، گہتریں، وشتر انت۔ چونا رنگال ءُ ستاگال یک انت، انگلش ءَ ایڈجیکٹو گوشنت۔ یعنی وتی درونت ءِ سرا کائیں، اچوش کہ تو چے ورگا اتئے؟ بزاں کہ زاناں نودربر ءِ حق چی انت؟ نودربر ءِ حق چی انت؟ بزاں اے دوئیں پہ جست ءَ کارمرز بنت۔ نی اگاں تو اشی ءَ چے کنئے ہم یک انت، اے دوئیں یک انت، ہچ پرواہ نہ کنت۔ سیمی لمبر گالرد ءَ کمیں دلگوش کنیت۔ دز چیا تچگا اتنت؟ اے گالرد رد انت، پرچا کہ ایندا ہلاسی ءِ چیدگ نیت، ایندا جست ءِ چیدگ کئیت۔ باید انت ما بلوچی لبزانک ءَ ہم بزانیں۔ اے ٹک ءُ نشاناں لبزانکی چیدگ گوشنت۔ گوں راج ءَ دزبندی انت کہ نبشتہ ءِ وہدا اے لبزانکی چیدگاں وتی راستیں جاہ ءَ کارمرز بکنیت۔ اے چہ، دین، فرام ءُ بائے مانا دا۔ سلیمانی گالولاف ءَ ایشی ءَ ژا گوشنت، رکشانی ءَ شا ءُ مکرانی ءَ چے گوشنت۔ بلے اے بن توار انت۔ نبشتہ ءِ واسطہ مارا اے کارمرز کنگی، بزاں نبشتہ ءِ راہبندا روا انت۔ نی ما شمارا سرپدی دیں کہ اے کجام گالوارا چے حسابا پہ گپ ءُ تواری ءَ کارمرز بیت۔ نبشتہ نہ۔ تو ژہ منا دیر نشتگئے۔ بزاں پہ راجی زبان ءِ نبیسگا اے رنگا راست انت۔ گالوارا گوشنت، تو منا چے دیر نشتگئے، تو منا چے، اے بزاں مکرانی گالوالافا گوشنت، بلے نبشتہ حسابا اے ڈولا رد انت۔ تو ژہ منا دیر نشتگئے، بزاں اے سلیمانی گالوالافا توارینکا ٹوک توارا راست انت، بلے نبشتہ رد انت۔ ہمے رنگا رکشانی گالوارا تو شہ منا، تو شہ منا دیر نشتگئے۔ بزاں مارا حق است انت کہ ما وتی گالوار ءِ لافا ٹوکا کنیں، بلے آ وختا راجی زبان ءِ نبشتہ راہبند ءُ راجی زبان ءِ لبزانک ءُ راست نبیسی ءِ ٹوک کئیت، گڑا اودا مارا وتی راجی زبان گوں یکیں راہبند، گوں یکیں دروشم، گوں بن توار، آب ءُ بن تواریں گالاں گوں نبیسگی انت۔ شوانگ چہ درچکا کپتہ، اے رنگا راست انت۔ شوانگ درچکا چہ کپتہ، اے ڈولا رد انت۔ بزاں اے چہ، اے لبز چہ نامگال ءُ پنامگالاں پیشا نبیسگی انت۔ نامگال ءُ پنامگال بزاں ناؤن ءُ پروناؤناں پیشا نبیسگی انت، ناں کہ چہ نامگال ءُ پنامگالاں رندا نبیسگی انت، پیشا نبیسگی انت۔ درچک، شہ درچکا، درچکا چہ نہ۔ بازیں مردمے اے سرجمیں گال ءَ کپتہ، کپتہ، شتہ، شتہ اے رنگا نبیسیت، اے رنگا رد انت۔ پرچا کہ اے وت سرجمیں گال انت۔ پریزنٹ پرفیکٹ ٹینسز ءِ لبز انت۔ اچوش کہ ایشانی درور ما شمئے دیما دئیں۔ من ژہ سبی ءَ در اتکگاں۔ بزاں اے وت سرجم انت۔ گڑا اے بدل نہ بیت۔ پس گار کتگ انتی، بزاں آئی ءَ پس گار کتگ انت، پس گار کتگ انتی۔ پریزنٹ پرفیکٹ ٹینسز بلوچی ءَ است سرجمی زمانگ۔ اچوش کہ ہندی ءَ چکا ہے، چکی ہے، ہمے رنگانی واسطہ گڑا اے وت سرجم انت۔ کپتا، کھدا، دراتکا، شدا۔ ہمے ڈولا گو، گو ہم چہ نامگال و پنامگالا پیش نبیسگ بیت۔ بندرا اے گال گو ایں۔ گون ہم بیت، گو ما رد ایں۔ بازیں مردمے گوما نبیسیت رد ایں۔ نی ما شما بازیں درور، ایگزامپل شمئے دیما کاریں۔ منا زر گون نیست، کتاب آئیر گون ات۔ بزاں بندرا اے گال گون ایں، بلے سبکین اے گون بیت۔ من گوں شما زاراں راست انت، من شمئے گوما زاراں رد انت۔ ہر کس ء حق است ات کہ گالوار ء حساب ء ٹوک ء کنت، بلے نبشتہ یک بیت۔ من شمئے گوما زاراں رد انت۔ ما گوں آئی ء ہوار ایں راست و دومی رد انت۔ اے اولی نا پہ کارے نہ کنگا، اچوش کہ تو شالا نہ روئے، ما راجی زبان ء جہد ء دلپرش نہ ایں۔ دومی نا نون، ایم او یک ان ء مانا دات، سرپد، بزاں انٹیلیجنٹ، سرپد ء ناسرپد، درا مینز ہیلدی، نادرا، نادرا بزاں مریض، پیشنٹ، ساز مینز یکے فائن بی، اوکے بی، ساز، ساز ء ناساز، ناساڑی، ناانصافی، ناتپاکی، ناسرجم بزاں انکمپلیٹ، نامکمل، و ناپیلو۔ اے گڈسری نا پہ دو نا کارمرز بیت۔ اچوش کہ انگلش ء نیدر و نور۔ تو نا وت وانئے و نا کہ مارا وانگا کلئے۔ ہمے ڈولا شما نا وت ورگا اتیت و نا کہ مارا موکل دئیگا اتیت۔ بے و بہ، بے گناہ، بے ہوری، بے براس و بے حیا، بے ادب، بے شمار، ہمے رنگا پہ نا واسطہ بی۔ اور بہ حکم دئیگا، بکن، بتچ، دئیگ ء بدئے۔ او اے ہوار ہم نبیسگ بیت، اچوش کہ آرگ ء بیار، روگ ء برو، او آگ ء بیا، بزاں تو بیا، تو بیار، ہمے رنگا۔ ما گوں راج ء دزبندی کنیں کہ مئے اے درونتی تامراں وت بچاریت، مئے درونت ء دیما ہم روان کنیت، شیئر بکنیت، وتی فیس بک و یوٹیوب چینلاں ہم سرگیج بکنتش۔ پہ راجی زبان ء دیمروئی ء ما شمئے ہمراہداری، ہمدستی، ہمکوپگی لوٹیں۔ سلامت باتیت۔